说说，那有什么？放个对手。जोड़ लंदा सुबह से ले वा लेकिन कर ले ला ला दे गाने शो ताते हैं मैं इंट्रोडक्शन में क्यों कर दबा के आसमान मोड़ दा दे गाने दा पास है पूरा तो वाइज वे नुमा हो जाती है ना दास तो खा तो ते वाइज शायद रोज भी शारे का वही दावस मुंह पास आसमानी मोड़ क्यों शारा कोई ना ले गाने दा دا کڑا کر دے پلنکو شرا روان دے دا اسمانی موڑ دے دا ران دے ٹھول لے گانے دا دا فاروق دے چھ خب بائک چلائی من تیری وہ منگواری تا ہاں وہ دا محمد والی دا شوق چھ لگا زو منگواری تلار شما وزرا و پش اسمانی موڑ کے والاڑیو دوی راشی ویڈیو میڈیو بولکو زوی دان سرک راشی تا وصل صحیح خبر اکو وزدی زی خزی دونا بزرگ کنی رازی چو دوے کنا یا بگر کٹ سفا را گردس کرنی ماتا سکو نا کنی بزرگ بگر آزو کنا خبری دلینا شکر تو خیلی نہیں سفرات مرات نہیں نا مرا دو فرات مرات احمد باری سوی دیو گئی شئی ہے میں دلتا ہوتا خراک سے نیشتا پانٹی مانٹی پر واندو پر آمان بل جو گرون ہے دیو آرانا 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 دیو آران